هي وڃي ٻني تون سنڀال، هي ڳلو تون سنڀال، هي فارم تون سنڀال. مان توهان جو پيء آهيان، توهان جي لاء گڏ ڪيو ٿم. ائين نه ٿئي جو مون کئون پوء وري وڙهو. تنهنجي ڪري منهنجي هوندي سنڀاليو، منهنجي هوندي ملڪت وڌايو. اهو گهراڻو سکيو گذاريندو آ، سٺو هلندو آ ۽ اهي پٽ به پيء جا خير خواهه هوندا آهن. پر جي ماشاء الله ابو هجي نانگ. نانگ سمجهو ٿا؟ اهو جيڪو خزاني تي چڙهيو ويٺو هوندو آ. ڇورا ٿاٻن ۾ ڌڪن ۾، پٽ ٿاٻن ۾ ڌڪن ۾، هي هر شيء سڪ ڪيو ٽجوڙن ۾ بئنڪن ۾ رکيو ويٺو آ. ڇوڪرو ڪو سئو روپيو گهريس ته ڇڙٻون ڏيس، جيڪڏهن ڪو 500 گهريس ته ان کي ڇڙٻون ڏي، ڏي ته به ائين چپائي چپائي ڏي. پوء اهي ڇوڪرا ڇا چوندا؟ پنهنجي منهن نه، پيء کي ڪونه چوندا، پنهنجي منهن. الله سائين اهو ابو ڪڏهن مرئي. کلو نه ابا، ڳالهه سچي آ يا ڪوڙي آ؟ هٿ مٿي کڻي چئو سڀئي. ڇا چوندا؟ مري. پوء ڇورن کي سڪائي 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 هاڻي جنهن مهل مرندو پوء ڇورا اڏائيندا انهي کي، ڪو جوا ۾، ڪو ڪڪڙن جي ويڙهه ۾، ڪو ڪٿي ته ڪو ڪٿي، ڪو ڪراچي جا سير ڪندو، ڪو ڪٿي گهمندو، ڇو ته ٺاهي ته هنن ڪانهي، ٺاهي هئي پيء، هاڻي پرائي مال تي ائين سال جي اندر دڦ ڪري ڇڏيندا، برباد ڪري ڇڏيندا، پر پيء جي مرڻ جي لاء دعائون خدا ڪري مري. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، منهنجا پيارا حبيب! توکي مان دنيا ان جي ڪري ڪو نه ٿو ڏيان، آهين ته شهنشاهه، آهين ته ٻنهي جهانن جو مالڪ. پاڻ فرمائيندا، لو شئت لصارت معي الجبال ذهبا والفضة، مان محمد ڪريم جيڪڏهن کڻي اشارو ڪيان ته مڪي ۽ مديني جا جبل سون جا چانديء جا ٿي ڪري مون سان گڏ هلندا وتندا. پاور ته منهنجو اهو آ، طاقت ته منهنجي اها آهي جو جبلن کي سون بنائي سگهان ٿو ۽ ان کي پاڻ سان گڏ کڻي هلان سگهان ٿو. پر دولت انهي جي لاء ڪونه ٿو ٺاهيان جو دولت ۾ ماڻهو چوندو آ خدا ڪري مري ته ان کي مان حاصل ڪيان. جيڪڏهن ڪو الله جي نبي جي موت جي دعا گهري ته ڪافر ٿي پوي. الله جي نبي جي خواهش لاء چوي ته مان ان کي مري ته پوء مان ملڪيت حاصل ڪيان. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، منهنجا سهڻا اها شيء انهي جي ڪري توکي ڏيان ڪو نه ٿو جو الدنيا جيفة وطالبها ڪلاب، دنيا ڊونڍ آ ۽ ان جا طالب ڪتا هوندا آهن، تو محمد ڪريم جي دنيا ملڪيت ناهي، تو محمد ڪريم جي ملڪيت علم ۽ شريعت آهي. تنهنجي ڪري پاڻ فرمائن ٿا، نحن الانبياء لا نرث ولا نورث، حضور جي خود حديث آ، پاڻ فرمائن ٿا اسان الله جا نبي آهيون، اسان نه ڪنهن جا وارث بڻبا آهيون، نه وري ڪو ٻيو اسان جو وارث بڻبو آ، ڇو ته نه ڪا دنيا ڇڏيون، نه ڪنهن ٻئي جي دنيا ۾ لالچ رکون، ٻئي جي نذراني کي، ٻئي جي دنيا ۾ اک نه وجهندا آهيون، ٻئي جي دولت ۾ اک نه وجهندا آهيون، پاڻ دولت ڪونه ٺاهيندا آهيون. اسان جيڪڏهن ڪجهه ٺاهيو آ ته دنيا ۾ قرآن ۽ شريعت ۽ علم ٺاهيو آ. پوء جيڪو به ماڻهو ان علم کي حاصل ڪندو اهو مان محمد جو وارث آ. انما العلماء ورثة الانبياء منهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم تڏهن ته فرمايو ته عالم سڳورا مان محمد ڪريم جي علم جا وارث آهن ۽ اسان جي علم جا نبين جا وارث خدا جي محبوب جي علم کي پڙهڻ وارا عالم سڳورا نبين جا وارث هوندا آهن ڇا جي ڪري جو جيڪو ڪم نبي کڻي آيو آ هاڻي نبي ته آخري نبي آ دنيا مان هن مان رحلت فرمائي الله ڏي روانو ٿي ويو آ پر ان نبيء کان بعد ۾ ان نبيء جي ورثي کي سنڀاليندا قيامت تائين ته عالم سنڀاليندا. ان عالمن کي نبين جو وارث چيو ويو آ. اسان نه چيو آ، مولويء ڪنهن نه چيو آ، منهنجا دوست عالمن کي حضور ڪريم پاڻ پنهنجو وارث چيو آ. سبحان الله ته چئو. نبين جا وارث ڪير هن؟ عالم. پر توهان کي عالمن جو قدر ڪونهي. توهان کي علم جي خبر ئي ڪانهي. پير ڪو اچي وڃي نه سائين، سڀ اڀا. ۽ ڀلي پوء پير جاهل هجي، ڀلي پير کي قرآن پڙهڻ نه اچي، ڀلي ان کي نه عربي اچي نه فارسي اچي، منهنجا دوست هن کي نه شريعت جي مسئلي جي خبر نه قرآن جي خبر، پر پير جو هن تي لقب آ، پير صاحب آ، پير صاحب آ، سڄي خلق اڀي پير آيو آ. الله جي حبيب ائين ڪونه چيو آ ته پير منهنجا وارث هن، رسول الله فرمايو آ عالم منهنجا وارث هن. ڏکي ته ڪانه ٿي لڳيو نه؟ جنهن کي ڏکي لڳي سو هٿ مٿي کڻي. نبي ڪريم ڇا فرمايو ته پير منهنجا وارث ناهن. ڪير وارث هن؟ عالم وارث هن. اڄڪلهه عالمن کي اسٽيج تي نٿو ويهاريو وڃي. پير ويٺو، ان جا جيڪي ٽرڙا خليفا هوندا نه ٽرڙا، اهي مولوين کي ڌڪا ڏئي هيٺ لاهيندا. سائين ويٺو آ تون وري هيٺ لهه. اهي ڀت خور جيڪي پيرن جي پٺيون سڻڀي ماني جي لاء رڪندا وتن، اهي عالمن کي ڌڪا ڏين، بڏ گڏ نه ويهڻ ڏين، سائين ويٺو آ تون ڇو ٿو ويهين؟ اڙي مصطفيٰ جي ذات تان قربان وڃان منهنجو حبيب ابو هروري ابو هريري جهڙي شاگرد کي گڏ ويهاري، منهنجا دوستو حضرت عبدالله بن سلام کي گڏ ويهاري، محبوب محمد ڪريم ساري زندگي پنهنجي صحابه ڪرام کي گڏ ويهاريندا ها، ايتري قدر حديث پاڪ ۾ ايندو آ، اڻ واقف ماڻهو، اڻ واقف ماڻهو جنهن جو حضور ڏٺل ڪونه هوندا ها، ٻاهران ايندو هو، حضور ائين پنهنجي اصحابن ۾ گهل مل ٿيا گڏ ٿيا ويٺا هوندا ها، جو ان ٻاهرين ماڻهوء کي پڇڻو پوندو هو ته محمد ڪير، ڪهڙو آ؟ امتيازي شان سان نرالو ٿي ويهڻ، جدارو ٿي ويهڻ، مٿي ٿي ويهڻ حضور پسند ئي ڪونه ڪندا ها. نبي ڪريم جي ذات پنهنجي صحابن سان ائين گهلجي ملجي ويهندا ها ۽ حضور ڪريم عليه السلام جي ذات بابرڪات منهنجا دوستو اهو سبق ڏنو آ اسان کي ته منهنجا وارث پير ڪونهنو، منهنجا وارث عالم اٿو. ۽ مصيبت وري اهڙي آ جو ڪٿي به ڪنهن جلسي ۾ نه ڪنهن مولويء آيت پڙهي هيڏي نهاريو. الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ان جي معنيٰ ڇا آهي؟ خبردار! جيڪي الله جا ولي آهن نه ولي، لا خوف عليهم ان تي ڪو خوف ڪونهي، ولا هم يحزنون قيامت ۾ غمگين ڪونه ٿيندا. الله سائين اها ولين جي لاء آيت نازل ڪئي. مولوي پڙهندو، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون ته جيڪو پير ويٺو هوندو سو هينئن يڪدم تيار ٿيندو ته اها آيت منهنجي لاء لٿي آهي. الا ان اولياء الله آيت پڙهيئي پير اڀو اها آيت منهنجي لاء آ. او ادا پير ٻي شيء آ ولي ٻي شيء آ. چئو سبحان الله. پير کوڙ ولي ڪو ڪو. چئو سبحان الله. ۽ اهو به توهان کي ٻڌايان ته ولي جاهل نه ٿيندو اٿو. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. پير ته مان به ٿي سگهان ٿو، چار مريد مان به ڪري سگهان ٿو، منهنجا دوست ٻه ٽي خليفا مان به ٺاهي سگهان ٿو، پر منهنجا دوست پير ٿيڻ سولو آ، ولي ٿيڻ سولو ڪونهي ڪو. پير ماڻهو پاڻ ٿيندو آ، ولي خدا بڻائيندو آ. الله سائين جا جيڪي به اڳيان ولي ها خدا جو قسم آ هي سائين توهان جو ولي پاڙي ۾ ويٺو آهيان مان قسم کڻي ٿو ڳالهه ڪيان اڳيان جيڪي به خدا جا ولي ها ڪو به جاهل ڪون هو سڀ عالم به ها ته ولي به ها. حضرت سلطان باهو رحمة الله عليه فرمائن ٿا، علم بنا فقر ڪماوي، ڪافر ٿي مري، ديوانا هو. چئي ٿو ته هجيس علم ڪونه، علم کان خالي آ، علم کان عاري آ، نه فقه جي خبر، نه شرح جي خبر، نه تفسير جي خبر، نه حديث جو پتو، نه عربي کان واقف، نه صرف نحو کان واقف، نه علم اصول کان واقف، نه اصول حديث کان واقف، علم آهيس ئي ڪونه، بس ائين پير ٿو سڏائي ۽ پيري ٿو هلائي. سلطان باهو ٿو فرمائي، اهو مرندو ته ڪافر ٿي مرندو، جاهل ٿي مرندو، انهيء جي ڪري جو هن کي علم هوندو ڪونه، پوء جڏهن علم نه هوندو ته هڪ جي ٻي ٻڌائيندو. ابا، جنهن جا نه 500 مريد هجن ۽ پير صاحب ويٺو هجي ۽ انهي پير کان ڪو ماڻهو مسئلو پڇي، سائين مرشد، مسئلو ته ٻڌاء. هاڻي جي 500 ماڻهن جي روبرو نه ٿو ٻڌائي ته پير جي بيعزتي. ابا جاڳو ٿا. نه ٿو ٻڌائي ته پير جي. اڙي هل هيترو وڏو پير نالي وارو، هيترا ماڻهو ڏسن ٿا مسئلو نه ٿو اچيس. پوء ڇا ڪندو پير، پوء پير هڻندو ڌڪ. مڙئي ٻڌايان، پوء ٻڌائيندو وري ڇا؟ ڪاڏي منهن مريم جو، ڪاڏي ٽنڊو الهيار. هوندي هڪڙي ڳالهه ته ڪندو وري ٻي ڳالهه. پاڻ به گمراهه، خلق خدا جي به گمراهه. ادا اڄڪلهه ائين پيو ٿئيو. منهنجا سهڻا ڏک ٿو ٿئي. مان تڏهن ٿو توهان کي عرض ڪيان مان پيرن جو دشمن ناهيان، نه ڪو پير منهنجا دشمن آهن، نه ڪو پيرن جي مان مخالفت ٿو ڪيان. مان ٿو توهان کي علم جو قدر ٻڌايان ته علم محمدي انعام آ. سڀئي چئو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجي حبيب ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا. من صافح عالما فقد صافحني. الله اڪبر ڪبيرا. ٻڌو مصطفيٰ جي قول جي معنيٰ، پاڻ فرمائن ٿا جيڪو ڪنهن عالم دين سان هٿ ٿو ملائي ڄڻ مان محمد سان هٿ ٿو ملائي. مان عالم ناهيان، مون جهڙا عالم ڪونهن، مان ته طالب العلم آهيان، مان ته عالمن جي جتيء مبارڪ کي جيڪا مٽي تري کي لڳي، ان جي برابر به ناهيان، پر ٻه ٽڙي ڳالهيون استادن پڙهايون آهن، اهي توهان کي ٻڌايان ٿو. عالم اڃا ڪا ٻي شيء آ. منهنجي حبيب پاڪ عليه السلام فرمائي ٿو، من جالس عالما فقد جالسني. جيڪو ڪنهن عالم سان گڏجي ويٺو ڄڻ ته مان محمد سان گڏجي ويٺو. ڇا جي ڪري؟ انهي جي ڪري جو عالمن کي خدا تبارڪ و تعالي سهڻي نبي ڪريم عليه السلام جو وارث بڻايو آ، انهي ورثي کي اهي سنڀاليندا پيا اچن، انهي ورثي کي ان علماء سنڀاليو آ، تڏڙن تي ويهي، ڦاٽل رلڙين تي ويهي، ڪچن ڪمرن ۾ ويهي، منهنجا دوست ڀونگين ۾ ويهي، ٻهراڙين ۾ جهنگن ۾ وڻن جي هيٺان ويهي، ايئر ڪنڊيشن ۾ نه، بنگلن ۾ نه، منهنجا دوست قالينن تي نه، پيجارو تي چڙهي نه، عالمن سڳورن پيرين پنڌ ڪري الله جي دين جي خدمت ڪئي آهي. او منهنجا دوست عزيز! مان توهان جي خدمت ۾ اهو ئي عرض ڪندوسانء ته توهان علم جو قدر ڪيو، عالمن کي سڃاڻو ۽ حقيقت ۾ جيڪا ڳالهه اٿو سا عالمن جو ئي مقام آ، عالمن کي ئي خدا تعاليٰ وڏو درجو عطا فرمايو آ. عالم لفظ جي معنيٰ خبر اٿو آهي ڇا؟ عالم معنيٰ ڄاڻندڙ. ڇا آهيس معنيٰ بابا چئو؟ ڏاڏي چئو معنيٰ؟ ڇا؟ ڇا؟ رسول الله جي شريعت کي ڄاڻندڙ، قرآن کي ڄاڻندڙ، تفسير کي ڄاڻندڙ، حديث کي ڄاڻندڙ، فقه کي ڄاڻندڙ اهو عالم آ. منهنجا دوست عزيز! علم کي خدا تعاليٰ وڏو مقام ڏنو آ. اڳيان جيڪي بزرگ ها، اڳيان جيڪي ولي ها، ان کي خدا تعاليٰ علم ڏنو هو، انهي علم جي ڪري عالمن جو به قدر ڪندا ها. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سهڻو قلندر توهان جي پاڙي جو آ چئو سبحان الله. قلندر شهباز ولي آهي؟ مڃوس ٿا؟ پر توهان ته رڳو ٻڌو آهي دمادم مست قلندر. وڌيڪ توهان کي قلندر جي ڄاڻ ئي ڪانهي ڪا. خدا جو قسم آ قلندر شهباز پنهنجي زماني جي عالمن جو سرتاج هو. اڄڪلهه جيڪا قلندر جي اسان وٽ شڪل آ. اڄڪلهه جيڪا ٻڌائين ته موالي ته مٿو ڪوڙيل، مڇان ڪوڙيل، ڏاڙهي ڪوڙيل، ٻانهن ۾ ڪڙا، ڪنڌ ۾ ڪولابا، چپٽو هٿ ۾ دمادم مست قلندر. اسان اهو قلندر ٺاهيو آهي. پر نه منهنجا دوستو عزيزو قلندر شهباز کي سنت مبارڪ تي سونهاري هئي، سنت وارو لباس هو، منهنجي محبوب جي علم جو عالم هو. مزي جي ڳالهه توهان کي ٻڌايان، عالم ته هيو، پر حضرت پيران پير بغداد واري عبدالقادر جيلاني جي پوٽي سيد محمد ابراهيم شاهه جو مريد هو. ۽ قادري سلسلي سان ان جو تعلق هو. قادري طريقي جو هو. پيران پير رحمة الله عليه جي فرزند جو نالو آ حضرت عبدالوهاب. حضرت عبدالوهاب جي فرزند جو نالو آ محمد ابراهيم. ان محمد ابراهيم کان قلندر شهباز مريد ٿيو آ. پر رڳو مريد ڪو نه هو، روحانيت جو صاحب به هو، علم جو سمنڊ به هو. توکي موالن سيکاري ڇڏيو آ ته بس قلندر بس ائين هو بس چوٽي ڇڏيندو هو، مٿو ڪوڙائيندو هو، ڏاڙهي به ڪوڙائيندو هو، مڇون به چٽ. نه اهو نه هو، اهو الاء ڪير ڪو ٻيو هوندو. قلندر شهباز رحمة الله عليه جي وار وار مان خدا جو ذڪر جاري هوندو هو. منهنجا پيارا دوستو عزيزو قلندر شهباز اسان جي سنڌ ۾ ته مصيبت آ نه. چي سائين ڀٽائي صاحب کي استاد چيو الف، چيائين الف. وري استاد چيس بي ته ڀٽائي چيو اها وڃي ٻين کي ڏي. بس پڙهيو ئي ڪونه. قهر ٿا ڪيو، ظلم ٿا ڪيو. او منهنجا پيارا دوست عزيز شاهه صاحب رحمة الله عليه جو رسالو پڙهو. ان ۾ منهنجي محبوب ڪريم جي قرآن جي آيتن جا دليل هن، حديثن جا دليل هن، مولانا رومي رحمة الله عليه جي مثنوي جا دليل هن، جيڪو دلالت ڪن ٿا ته ڀٽائي صاحب رحمة الله عليه به عالم هو. سبحان الله چئو. حضرت خواجه معين الدين چشتي اجميري عالم هو. منهنجا دوستو حضرت داتا گنج بخش علي هجويري عالم هو. پيرن جو پير رحمت الله عليه عبدالقادر جيلاني جيڪو سڀني پيرن جو پير آ اهو پاڻ فرمائي ٿو درست العلم حتي صرت قطبا ونلت العلم من الموليٰ تعالي حضرت پيران پير رحمت الله عليه فرمائي ٿو مان سڄي زندگي علم پڙهيو، پڙهي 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 ان کان پوء علم جي ڪري مون کي الله قطب بڻايو. درست العلم، علم پڙهيوسي، حتي صرت قطبا، تان ته مان قطب بڻجي ويس، نلت الفضل من مولا تعالي، ۽ مان پنهنجي مولا تعالي کان فضل حاصل ڪيو، علم جي ڪري ڪيو آ، ڇو ته علم محمدي ورثو آ. ادا جيڪڏهن نه علم جي فضيلت نه هجي ها، نبي پاڪ کان پوء پير وڌيڪ هجن ها ته پوء چئجي ها پير ابوبڪر صديق، پير حضرت عمر، پير حضرت عثمان، پير حضرت علي. پر منهنجا دوست ڪنهن به پير انهي صحابين کي ڪونه سڏيو آ، اهي منهنجي مصطفيٰ جا شاگرد ها، مصطفيٰ جي علم جا عالم ها، رب العالمين جي ذات بابرڪات ان کي محمدي علم سان نوازيو هو. سوچو، سوچو، ڀلي توهان پيرن جي عزت ڪيو، پيرن کان مان توهان کي باغي ڪونه ٿو ڪيان، توهان وٽ اچن عزت ڪيو، احترام ڪيو، انهن کي ڀلي ماني کارايو، نذرانا ڏيو، هٿ چميو، سڀ ڪجهه ڪيو، پير توهان کي سٺي ڳالهه ٻڌائن، پر منهنجا دوست پير کان وڌيڪ عزت عالم جي ڪيو. ڇو ته عالم نبي جو وارث آ، عالم نبي جو ورثو سنڀاليندو آ، عالم کي خدا تبارڪ و تعالي اهو علم عطا ڪيو آ جيڪو علم الله تعالي محبوب محمد مصطفيٰ کي عطا فرمايو آ. توهان جي هن علائقي ۾ منهنجا ادا ٿورڙو هيڏي مٿي هل، مان جيڪو پنهنجي اکين سان بزرگ ڏٺو هو، پير به هو، ولي به هو، عالم به هو، جهڙو تهڙو ڪونه هو. منهنجو استاد چوندو هو ته ادا مان جيڪڏهن انهي بزرگ کي ولي نه مڃان ته مون کي پنهنجي ايمان ۾ شڪ آ، مون کي پڪ آ ته اهو خدا جو ولي آ. پر اهو ڪهڙو هو سهڻو سائين حضرت مولانا محمد قاسم مشوري صاحب رحمة الله عليه. رڳو منهنجا دوست پير نه هو، پير سان گڏ عارف بالله هو، عارف بالله سان گڏ عالم هو، عالم به چوٽي جو اهڙو هو جو انهي جي زماني ۾ اهڙو ٻيو عالم هيو ئي ڪونه. وري درياهه جو پاسو پرتي ٽپي هلو. منهنجا دوستو عزيزو حضرت پير سائين سيد محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه اهو به پنهنجي وقت جو چوٽيء جو ولي به آ پير به آ پر ولي ۽ پير پنهنجي جڳهه تي آ پر جي هن جي علم کي ڏسجي ته عقل حيران آ پير سائين روضي ڌڻي جهڙو عالم به ان زماني ۾ ڪونه هو. سڀئي چئو سبحان الله. اهي سڀ عارف عالم ها، علم سان گڏ طريقت، شريعت ۽ حقيقت جا ماهر هئا، پر ان سان گڏوگڏ ان کي خدا تعاليٰ رسول الله صلي الله عليه وسلم جي شريعت واري علم کان به واقف ڪيو هو. منهنجا دوستو ڇو ته علم جيڪو آ سو نبي ڪريم صلي الله عليه وسلم جو ورثو آ جيڪو خدا تعاليٰ پنهنجي ولين عالمن کي نصيب فرمائيندو آهي. مان رڳو توهان کي انهي جي ڪري ٿو ٻڌايان ته توهان عالمن جو وڌ کان وڌ احترام ڪندا ڪيو، ڇو ته اول حق عالمن جو آهي، ان کان بعد ڪنهن ٻئي جو حق آهي. عالم جو حق انهي جي ڪري اول آهي جو عالم رسول الله جو وارث آهي. چئو رسول الله جو. رسول الله جو ڏاڏي رسول الله جو وارث آ، پوء جيڪو رسول جو وارث آ ان جو حق وڌيڪ آ. عالمن جي کي احترام جي نظر سان ڏسو، الله پاڪ جي ذات بابرڪات عالمن جي لاء فرمائي ٿو. قل، چئو منهنجا سهڻا نبي، هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. او منهنجا پيارا نبي صلّي اللّٰه عليه وسلّم اوهان ماڻهن کي چئي ٻڌايو ته هڪڙا اٿو عالم ٻيا اٿو جاهل. الله تعالي فرمائي ٿو قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون منهنجا سهڻا تون امت کي چئي ٻڌاء ته جيڪي عالم هن اهي جاهلن جي برابر نه ٿيندا، جيڪي جاهل هن سي عالمن جي برابر نه ٿيندا، عالمن جو الله تعالي وڏو شان فرمايو آهي. علم وڏي شيء آ ۽ علم رسول الله وارو آ، علم چئبو ئي ان کي آ جيڪو الله جي ڄاڻ ۽ سڃاڻ ڏسي، الله پاڪ جل جلاله امن وارو جي واٽ ڏسي، محبوبن ڪريمن. جي مٿان جيڪو الله تعالي قرآن نازل فرمايو آ ان قرآن کان جيڪو صحيح معنيٰ ۾ واقف هجي ۽ قرآن جون رمزون ٻڌائي شريعت جون رمزون ٻڌائي علم سان مسلمانن جا سينا معمور ڪري منهنجا دوستو انهن عالمن منجهان اسان جي سنڌ ۾ نالي وارا چوٽي جا عالم اوهان جي علائقي ۾ منهنجا ادا سوني جتوئي وارا بزرگ حضرت مولانا غلام عمر صاحب جتوئي چئو سبحان الله. ڏاڍي ته سبحان الله چئو. وري هيء جيڪا توهان جي باقراڻي واري ڳيريلي جي ڀر ۾ محراب پور آ، ان محراب پور وارو عالم حضرت مولانا غلام رسول جتوئي. عالم به آ، شاعر به آ، عاشق به آ، چوي ٿو تنهنجي شان مٿان قربان نبي تنهنجي شان مٿان قربان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان. ڏاڍي چئو سبحان الله. چوي ٿو محبوب خدا جو آهين عجب توسان خاص خدا جو آهي قرب لولاڪ لما سونهين توکي لقب تنهنجي لاء جڙيا ٻئي جهان نبي. تنهنجي شان مٿان. يار مان توهان جي هن ملڪ ۾ پهرو دفعو آيو آهيان ڀلا خبر ڏيو ٺرو ٿا ٻرو ٿا. جيڪو ٺري ٿو سو زور سان سبحان الله چوي. ٺرو ٿا نه بابا. ڇو نه ٺرندؤ جو تعريف آمنه جي لال جي آ. ڏسو ته ڪهڙي سهڻي ڳالهه ٿو ڪري. چوي ٿو بنا پاڇي تنهنجو پاڪ جسم مک کي نه ويهڻ جو آ تو تي حڪم. منهنجا سهڻا، منهنجا سهڻا نبي مديني وارا، تنهنجو اهڙو ته پاڪ جسم آ جو مک کي به طاقت ناهي جو تنهنجي مٿان ويهي، پر اها مک به وهابڻ ناهي. سائين مولانا محمد عيسيٰ چئو ته مک وهابڻ. وهابي چئي ٿو نبي مان جهڙو، مان جهڙو، نبي مان جهڙو. اڙي چنڊا، توکان ته ڀڻا مک به ڀلي آ جو مصطفيٰ کي سڃاڻي ٿي. مک چوندي آ مان وڏيري تي ويهان، خان صاحب تي ويهان، مفتي صاحب تي ويهان، پير تي ويهان، زميندار تي ويهان، ننڍي تي ويهان، وڏي تي ويهان، ڪاري تي ويهان، ڪوجهي تي ويهان، سهڻي تي ويهان، ڊگهي تي ويهان، بندري تي ويهان، غريب يتيم تي ويهان، ڪنهن جي پرواهه ڪانه ڪندي آ، اڏري اچي نڪ تي مک ويهندي آ، ڪنهن جي پرواهه نه ڪندي آ. پر مک کي اها به شناس آ ته هي محمد ڪريم آ. بنا پاڇي تنهنجو پاڪ جسم مک کي نه ويهڻ جو آ تو تي حڪم وڌ يوسف کان آهي تنهنجو حسن مڌ يوسف کان آهي تنهنجو حسن پسي حورون ٿيون حيران نبي تنهنجي شان مٿان. سبحان الله بابا ڏسو ته لفظ ڪهڙا چونڊيا اٿئين ڪهڙي سهڻي منهنجي نبي پاڪ جي تعريف ٿو ڪري انهي هڪڙي هڪڙي لفظ منجهان منهنجا دوست اشڪ مشڪ عطر جي خوشبو ٿي اچي پئي. معراج توکي جسماني ٿيو سارو سير توکي سبحاني ٿيو. اوهان جو ڇا عقيدو آ؟ نبي پاڪ خواب ڏٺو هو يا جسم سان ويو هو؟ ٿڪجي پيا هو. نبي پاڪ معراج تي جڏهن ويو هو ته خواب ۾ ويو هو يا جسم سان؟ هي ڪتاب آ منهنجي هٿ ۾ جو ٻٽڙي ڪاپيون دل چيو ته کڻي وڃان توهان ۾ ورهايان. هي وهابي ٿا چون ته نبي پاڪ خواب ڏٺو هو. جسم کان مٿي ڪو وڃي نه ٿو سگهي. ۽ چون ٿا ته نبي اسان جي جي عزت وڌ کان وڌ وڏي ڀاء جيتري آهي. نعوذ بالله چون ٿا ته نبي ڪريم عليه السلام جي عرس جي خيرات حرام آ، محبوب جو ميلاد حرام آ، پيران پير عبدالقادر جيلاني جي يارهين حرام آ. پر اهي وهابي چون ٿا هي ڪتاب توهان جي آڏو موجود آ. ته هندو هولي ۽ ڏياري ڪن ته هندن جي هولي ڏياري ڀلي کائو پر نبي جو عرس نه کائو. ۽ پليت وري ڇا ٿا چون ته نعوذ بالله من ذالڪ امام حسين جي روح کي ثواب پهچائڻ جي لاء محرم شريف جي ڏهين تاريخ مسلمان سبيل لڳائيندا آهن ۽ امام حسين جي روح کي ٿڌو مٺو پاڻي خيرات ڪري ثواب پڄائيندا آهن. وهابي ٿا چون ته اهو گهوڙي جي مٽ کان به خراب آهي. هندن هندو ماڻهو هندو ماڻهو ڪافر وياج جا پئسا گڏ ڪري ۽ وياج جي پئسن منجهان سبيل لڳائي پئسا به وياج جا لڳائڻ وارو به هندو انهي مان پاڻي پيئڻ ۾ ڪو حرج ڪونهي ڀلي پاڻي پيئو. هاڻي توهان کان پڇان ٿو ته اها اسلام سان دوستي آ دشمني آ؟ ڏاڍي ڳالهايو ڏاڍي ڳالهايو اها اسلام سان دوستي آ دشمني آ؟ هن ڪتاب ۾ باقاعدگي سان انهن جا عقيدا ۽ اسان جا عقيدا جدا جدا لکيا ويا آهن ته وهابين جو عقيدو ڪهڙو آ ۽ اسان جو عقيدو ڪهڙو آ. هي پڙهو ته توهان کي خبر پئي. ۽ الله توهان کي انهن بڇڙن جي صحبت کان شل بچائي چئو آمين. هي توهان جي لاء تحفو آ، اوهان هي خريد ڪيو، ننڍڙو ڪتاب آ، هڪڙي اڌ ڪلاڪ ۾ پڙهي ويندؤ، انشاء الله تعالي توهان کي حق ۽ ناحق جي خبر پوندي ۽ خدا توهان کي انهي بڇڙن جي صحبت کان بچائي وٺندو. چوي ٿو معراج توکي جسماني ٿيو. سارو سير توکي سبحاني ٿيو. سارو ڏيهه تنهنجو آهي ڏاني ٿيو. سارو ڏيهه تنهنجو. اها ڳالهه توهان کي شايد سمجهه ۾ نه آئي. ادا هيڏي نهاريو. جيڪو جنهن پير جو مريد هوندو آ، اهو پنهنجي پير کي ڏن ڏيندو آ، ڏن. سنڌي لفظ آ. ڏن ڇا آهي بابا؟ نذرانو ڇا آهي؟ ڇا آهي نذرانو؟ ها ڏوڪڙ جي ڳالهه ڪر جيڪا سمجهه ۾ اچي. بابا مرشد ايندو آ نه ڪو ڇيلو ڪاهي ڏيندو آ، ڪو ان جي ٻوري ڏيندو آ، ڪو ھزار رپيو ڏيندو آ، ڪو غريب پنج رپيا ڏيندو آ. خوشيء سان جائز آ ڀلي ڏجي. ائين نه جو غريب هڪڙو هو، ڍڳن جو هوس جوڙو، ٻني ۾ بيٺي وڙهايائين، هيڏو هڪڙو پير آيو، چي مريد دعا ڪيائين ٿو هي ڍڳو ته مون کي ڏي. چي قبلا آهي ئي جوڙو، مسڪين آهيان، ٻچا بک مرندا. چي بس ڏاڏي کي سڏ ٿو ڪيان، دعا ٿيندئي. هڪڙو هٿ رسي ۾ پير جو ته ٻيو هٿ رسي ۾ هاريء جو. ڇڪ ڇڪان لڳي پئي هجي. اهڙي پير کان بلا بچائي جو آمين. آمين ته ڪيو. آمين ته ڪيو. اهو اهو ناجائز آ. باقي خوشيء سان تون گهر لٽائي ڏي. پنهنجي خوشيء سان جيترو ڏي. مرشد جو حق آ ڀلي ڏي. مريد جي مال ۾ مرشد لالچ نه ڪري ۽ مريد وري بنا لالچ جي جيڪو ڏي سو حلال آ. چئو سبحان الله. انهي کي ڇا چئبو آ؟ ڏن. ڇا چئبو آ؟ هاڻي هڪڙي پير جو مريد پنهنجي پير کي ڏن ڏيندو، ٻئي پير جو مريد ٻئي کي ڏيندو پر هن کي نه ڏيندو، بابا هي منهنجو آ هي تنهنجو آ. سڀ ڪو پنهنجي پير کي ڏن ڏيندو آ. پر جتوئي صاحب چوي ٿو معراج توکي جسماني ٿيو. سارو ڏيهه تنهنجو آهي ڏاني ٿيو. سڀ ڪو ماڻهو پنهنجي پير کي ڏن ڏيندو آ، پر قربان وڃان آمنه جا لال سارو جهان تو محمد کي ڏن ڏيندو آ. چئو سبحان الله. سارو جهان رسول الله جو نذرانو ڏيندو آ، سارو جهان رسول الله جي دروازي تي منهنجا دوست پنهنجي نذرانا پيش ڪندو آ ۽ منهنجي محبوب جي عادت هوندي هئي لک ايندا ها ۽ اهي لک منهنجو مصطفيٰ لٽائي ڇڏيندو هو. الله اڪبر ڪبيرا. هڪڙي دفعي رسول الله صلي الله عليه وسلم جي ذات بابرڪات. پنهنجي گهر عشاء جي نماز کان پوء ويا. ٿوري دير گذري هميشه عادت اها هوندي هئي ته پاڻ عشاء کان پوء فجر تائين پنهنجي گهر هوندا ها. فجر جي نماز تي ايندا، سومهڻي تي ويا، سڄي رات گهر ۾، صبح جي ٽائيم تي نماز تي ايندا ها. پر هن ڀيري نبي پاڪ عليه الصلوة والسلام جيئن جو پنهنجي گهر ويا، عشاء جي نماز کان پوء ٿورڙي دير گذري ته موٽي آيا. اصحابن سڳورن عرض ڪيو، يا رسول الله! ڇا ڳالهه آ، اوهان سومهڻيء کان پوء گهر هوندا آهيو، فجر جي ٽائيم تي ايندا آهيو، اڄ توهان سومهڻيء کان پوء جلدي واپس آيا آهيو. رسول الله فرمائن ٿا، مان گهر ويس، گهر وارن ٻڌايو ته جيڪو توهان الله جي راهه ۾ مال ورهائڻ جي لاء سون ڏنو هو، اسان سڄو ڏينهن ورهائي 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 باقي چار آنن جيترڙو سون رهجي ويو آ، سائل ڪونه آيو، ان جي ڪري اسان اهو سون گهر ۾ رکي ڇڏيو آ. مصطفيٰ فرمائن ٿا، جنهن گهر ۾ سون پيو هوندو، محمد انهي گهر ۾ ننڊ نه ڪندو. مان چوان ٿو اهو سون به منهنجي گهر مان نڪري غريبن وٽ وڃي پوء ته مان محمد آرام ڪيان. لک ايندا ها، لک لٽائيندو هو منهنجو حبيب. سڄو جهان ڏن ڀريندو هو، پر محبوب ڪريم پنهنجي لاء ٽڪو به گڏ ڪونه ڪندا ها، جيڪو ايندو هو سو غريبن ۾ ورهائي ڇڏيندا ها. چوي ٿو معراج توکي جسماني ٿيو، سارو سير توکي سبحاني ٿيو، سارو ڏيهه تنهنجو آهي ڏاني ٿيو، سارو ڏيهه تنهنجو آهي ڏاني ٿيو، تنهنجي لاء جڙيا ٻئي جهان نبي تنهنجي شان مٿان. چئو سبحان الله. قربان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان. اهو ڪهڙو مولانا هو ابا؟ مولانا غلام رسول جتوئي. چئو چئو ڪهڙو؟ ڪاوڙ ته ڪانهيو نه؟ جيڪي ڪاوڙ آ سو هٿ مٿي کڻي. ڪاوڙ ته ڪانهيو نه؟ سڃاڻو يا نه سڃاڻو پر هڪڙي هن جي سڃاڻپ آهي. ڪهڙي؟ جنهن جا مولود ۽ خطبا جھر جھنگ پڙهيا ويندا هن. چئو سبحان الله. ڳوٺن ۾، واهڻن ۾، درگاهن تي، مجاهدا جٿي ڪٿي، جمعن ۾، عيدن ۾، جٿي وڃ تٿي حضرت مولانا غلام رسول جا خطبا پڙهيا وڃن ٿا. پر توهان چوندا هوندؤ ته درياهه جي پار پڙهبا هوندا، اسان وري توهان کي پاريچو چوندا هتي پڙهبا هوندا، پر نه، مان منهنجا ادا پوري ملڪ ۾ گهمان ٿو، او هندستان جي دنگ تائين، ننگر پارڪر، ڏيپلو، مٺي، ڇاڇرو، ٿر، انڊيا جي دنگ تي ويو هان، خدا جو قسم آ اتي ٿر ۾ به جتوئي جا خطبا پڙهيا وڃن ٿا. پر رڳو ٿر نه، مان هيڏي بلوچستان ويندو هان، قلات ويندو آهيان، خضدار ويندو آهيان، لسٻيلي ويندو آهيان، اوٿل ۾ ويندو آهيان، اهو پورو بلوچستان جو علائقو آ، اهو سنڌ کان ٻاهر آ، پر خدا جو قسم آ اتي بلوچستان ۾ به حضرت مولانا غلام رسول جا خطبا پڙهيا ويندا آهن. اها مقبوليت آ. مون کي ته ڪتي به ڪانه ٿي سڃاڻي. مون کي ته ڪو گڏهه به ڪونه ٿو سڃاڻي ته عبدالرحيم ڪير آ. پر مولانا غلام رسول جتوئي کي جھر جھنگ ۾ عاشق سڃاڻن ٿا پيا. چوي ٿو منهنجا دوست عزيز، منهنجي محبوب ڪريم عليه السلام کي محبوب خدا جو آهين عجب، توسان خاص خدا جو آهي قرب. لولاڪ لما سونهين توکي لقب تنهنجي لاء جڙيا ٻئي جهان نبي تنهنجي شان مٿان. پڇاڙي ويچارو پنهنجو نالو ٿو ڏي. مان غلام رسول آهيان تنهنجو هتي محراب پور ۾ ڇاهي منهنجو آڻايو عرب ڪيو قرب پنهنجو آڻايو عرب ڪيو قرب پنهنجو مان ته تنهنجو مران ٿي شل مهمان و نبي تنهنجي شان مٿان. زور سان سبحان الله ڪيو. جتي رسول الله جو عشق هوندو آ، محبوب جي عشق جي خوشبو هوندي آ، محبوب جي عشق جي وسواڻ هوندي آ، منهنجا دوست اتي ايمان وارن جا هيانء ٺري پوندا آهن. دعا ڪيو الله تعالي اسان کي عالمن جي گلا کان بچائي. آمين ته چئو. ڏاڍي ته چئو. ماڻهو ڦريا گريا گلائون عالمن جون ڪن. ڦريا گريا عالمن تي ٺٺولون ڪن. ڦريا گريا عالمن کي گهٽ وڌ ڳالهائن. اها ان کي خبر ڪانهي ڪا ته عالمن جي گلا ڪرڻ سان ايمان چٽ ٿي ويندو آ. رڳو ايمان وڃي ته ٺهيو پر عالمن جي گلا ڪرڻ سان ماڻهو جو نڪاح ڀڄي پوندو آ. ڇا ٻڌوء؟ ڇا ٻڌوء؟ نڪاح ٽٽي پوي، انهي عالم جي گلا کان پو گهر واري سان نڪاح ٽٽو، هاڻي جيڪڏهن هم بستري ڪندو ته اها زنا ۾ شامل ٿيندو ۽ جيڪو ٻار ڄمندو سو حرام جو ٻار ڄمندو، ڇا جي ڪري ته هو عالم نبي جو وارث آ، چئو سبحان الله. ڇا جي ڪري عالم ڇا آهي بابا چئو؟ نبي جو وارث آ، جيڪو نبي جي گلا ڪري يا نبي جي وارث جي گلا ڪري ته ان جو نڪاح ٽٽي پوندو آ. الله سائين شل توهان اسان کي عالمن جي گلا کان بچائي چئو صلي الله عليڪ يا.